قاپی دالیندا دوران حامله بیر عورت ایدی. قاپی دالیندا دوران حامله بیر عورت ایدی. قاپینی یاندیران 300 نفر جماعت ایدی. الی شمشیری ده. قولاق آس، شعره باخ. الی شمشیرده 300 نفر آماده قوشون، کینه‌لر تک-تکینین جاری‌دیر رخساریندن. اولین مشعلی، اولین اوتو. اولین مشعلی، ثانی اؤزو یاتدی قاپییا. شعله قوزاندی بهشتین در و دیواریندان. منظره‌نی آل گؤزونون قاباغینا، کوچه‌نی یک‌ذره توستو بورودو بیر آندا. ناتوانم بو چتین صحنه‌نین اظهاریندن. باخ بورا، باخ، بامین اوسته اوتوران قوشلاری قورخوتدو الو. بامین اوسته اوتوران قوشلاری قورخوتدو الو. پر آچیب اوچدولار تئز عاتبه گلزاریندن. امام زمان آقا، قونشولاردان دا بیری گلمه‌دی امداد ائله‌یه. یاندیم آی ننه. یاندیم ننه، یاندیم ننه، یاندیم ننه. به به، نه گؤزل حال وار مجلسده. هه، اوخشاییب ها. ننه، ننه، ننه‌م. دعوت ائله امام زمان آقانی مجلسه. آی، قارداش اوزونه قابییا کیمی، ننه‌م، لای لای. آی ننه، آی ننه، آی ننه، آی ننه. نوحه‌خوانلار، بونا باخ، هر قاپی یانسا، هر قاپی یانسا، بلی، سلب اولار استحکامی. قاپی یانسا، گؤررسن، استحکامین الیندن وئرر دای. چارچوبو داغیلیب، آیریلار ابزاریندن. بورا باخ. قاپی یاندی، چارچوبو داغیلدی. قاپی‌نین دا دالیندا خانیم. گؤردولر وقتی‌دیر کی، مانعی رفع ائیله‌یه‌لر. ییخالار حقین ائوین پایه و پرکاریندن. باخ، بیر قدم گئتدی دالی ثانی، سونرا ووردو لغد. وای، او سینمیش قاپی‌نین ناوک مسماریندن، پشت درده یارالاندی حسنینین ننه‌سی. آی ننه. آی ننه، آی ننه، آی ننه، آی ننه. ننه، باشیوا دولانیم، ننه. زینب گؤردو، ننه قالدی قاپی ایله دیوار آراسیندا. دئدی: «ننه، اذن وئر، باشیوا قارداشلاریم ایله دولانیم.» ننه، سن چکیل، قوی عوضیندن قاپییا من دایانیم. قاپی دا سینسا اقلاً قانا قوی من بویانیم، ننه. آی ننه، آی ننه، آی. آی ننه، آی ننه. الله اکبر. بورادان بیر یاناسینی دا واقعاً آی منافی، وفا منافی قیامت ائله‌ییب دئیه، قولاق آس. آلار پشت درده یارالاندی حسنینین ننه‌سی. اوجالیب زینبین افغانی دل زاریندن. باخ، گول تیکاندان اؤزون آزاد ائدیب، ایلشدی یئره، آخدی قان دامنینه. سینه‌ی خونباریندن. امام زمان، اؤزوندن عذر ایسته‌یم. ائله کی قاپی یاندی، خانیم قالدی قاپی ایله دیوار آراسیندا، وارد صحن اولوب، اشرار زمان، نعره‌کشان وارد اولدولار علی‌نین منزلینه. هئچ بیری ذره حیا ائتمه‌دی رفتاریندان. باخ بیر، آغلاسان بونو آغلا، هر زمان یادیوا دوشسه، والله بئله اوره‌ییوی یاندیراجاق. وارد اولدولار زهرانین ائوینه. بونا باخین، نوحه‌خوانلار، اوتلو بیر هیزمی قنفذ خانیما وئردی نشان. اوتلو بیر هیزمی قنفذ خانیما وئردی نشان. دئدی: «آل هدیه‌می، کئچمه سؤزون اجباریندن.» زهرا، اوتلو هیزمی گؤرسه‌دی زهرایا. دئدی: «زهرا، دسته گول باغلامیشام محسنیوین آد گونونه.» آی ننه، آی ننه، ای.